او ميري آقا دا حسن و جمال سبحان الله. اسان جي آقا جو حسن و جمال سبحان الله باآواز بلند. او ميري آقا دا حسن و جمال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله نئين سهڻي the نئين سهڻي the نئين سهڻي the ڪوئي مثال سبحان الله سبحان الله. ائين لڳي ٿو گهرون قسم کائي آيا آهيو محفل ۾ وڃي ڳالهائڻو ناهي. ها. سرڪار جا ديوانائو، هي محفلون نصيب وارن کي نصيب ٿينديون. اوهان ڀاڳن وارائو سرڪار جي محفل ۾ ويٺائو. ٻئي هٿ بلند ڪري ملي ڪري به آواز بلند. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله او ميري آقا دا حسن و جمال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. سرڪار جو سڀ کون وڏو عاشق اسان انهي جا عاشق چئو سبحان الله. شعر سماعت فرمائو سمجھ ۾ اچي دل اجازت ڏي ايمان اجازت ڏي اهڙي سبحان الله چئو نوشهري وارن کي خبر پئجي وڃي هن پنڊال ۾ سرڪار جا عاشق ويٺا ليڪن شعر سماعت فرمائو. جنھان ڪعبي the ڇت تي وي دتي اذان. اودي ساري غلامان چون وکري شان. جنھان ڪعبي the ڇت تي وي دتي اذان. اودي ساري غلامان چون وکري شان. جنھان ڪعبي the ڇت تي وي دتي اذان. اودي ساري غلامان چون وکري شان. وکري شان. هاڻي مان ان عاشق جو نالو کڻندس. اهڙي سبحان الله چئو، حاجي صاحب جو دل خوش ٿي وڃي. اڳئين سال هي محفل اڃا ٻيڻي هجي. او ميري آقا دا، ميري آقا دا، ميري آقا دا عاشق بلال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله او ميري آقا دا عاشق بلال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله چئو سبحان الله. شاعر چيو آ محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي هين. حاجي صاحب محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي هين، آتي هين وهي جن ڪو سرڪار بلاتي هين. اوهان پاڻ نه آيائو، سرڪار جا مهمان هو. منهنجي دعا آهي اڄ جيڪو هٿ سرڪار جي نالي تي اٿي، اهو هٿ سڄي زندگي ڪنهن جو محتاج نه هجي. هاڻي مرضي جا مالڪ آهو. جيڪي موبائل جهلي بيٺا آهن جلدي جلدي هيٺ ڪيو نه ته منهنجي دعا آهي اوهان جي موبائلن جا سافٽويئر ئي اڏري وڃن. ملي ڪري گڏجي. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله او ميري آقا دا حسن و جمال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله اسين ڪرڻا اي اسين ڪرڻا اي آقا دا مل ڪي ذڪر جيڙا چوندا اي جنت چ پاوي شجر اسين ڪرڻا اي آقا دا مل ڪي ذڪر جيڙا چوندا اي جنت چ پاوي شجر اسين ڪرڻا اي آقا دا مل ڪي ذڪر جيڙا چوندا اي جنت چ پاوي شجر پاوي شجر جيڙا۔ چوندا آهي جنت پاوي شجر، يعني جيڪو چاهي ٿو جنت ۾ گهر ملي وڃي. او مل ڪي ڪوي ميري نال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله او مل ڪي ڪوي ميري نال سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله.